فرمائيندو آ، مان وڙهي وڙهي ٿڪجي پيو آن پر مڙندو ڪونهي ڪو، هيڻن تي ڪمزورن تي ظلم ڪندو آ، وڙهندو آ. سائين تان هن اٺ کي سمجهايو ته انهن هيڻن تي ظلم نه ڪري، ڪمزورن سان وڙهي نه، چڪ نه ماري نه. نبي سين اٺ کي سڏ ڪيو، اٺ ڊڪندو اچي ڳچي اچي نبي سين جي قدمن تي رکين. پاڻ فرمائن ٿا، اٺ تنهنجو مالڪ دانهن ٿو ڏي ته ٻين اٺن سان وڙهندو مان، اهي توکون هيڻا آهن، ڪمزور آهن، ڇو ٿو تون هيڻن تي ظلم ڪرين، ناجائزي ڪرين، اڄ کان بعد نه وڙهندو ڪر. اهو اٺ ڪنڌ کي ها ها ڪري ٿو، سائين مان نه وڙهندم. پاڻ فرمائن ٿا، جت ڳالهه ٻڌ، اٺ مان محمد سان وعدو ڪيو آ، اڄ کان بعد ڪنهن به اٺ سان ڪو نه وڙهندو. هيڻن تي ظلم ڪرڻ اها به ڏکي ڳالهه اٿو. الا جي ڍر هوندي اٿو، وري پڪڙ ٿيندي آ نه، پوء ڪوئي ڇڏائي نه سگهندو اٿو. کوڙ دنيا وارن کي پڪڙان ٿيون ظالمن کي. ڍر آهي، اها ڍر به الا پنهنجي حڪمت ٿو ڄاڻي. صحابي قتاده ٿو بيان ڪري، ٿورو اڳي هلياسي، ڏٺوسي ته ٻار بيٺا کيڏن ٿا. ان مان هڪڙي ٻار جي نبي سائين تي نظر پئي، ڊڪندو آيو، اچي نبي سائين کي ڀاڪر پائي روئڻ شروع ڪيائين. پاڻ سائين جن شفقت جو رحمت جو هٿ مٿي تي رکي فرمايو ته ننڍڙا، ڪهڙي ڳالهه آ، ڪهڙو ڏک ٿي روئين ٿو؟ چيائين سائين مان يتيم آهيان، ابو به ناهي. امان به ڪونهي ڪا، مان يتيم آ، چوان ٿو هر ڪو مون سان وڙهندو بيٺو آ، مان تي هر ڪنهن جي سڌ آ، سائين مان چوان ٿو منهنجو ڪو يار هجي، مان يتيم جو ڪو جيڪو آ ته يتيم جو يار هجي، منهنجو ڪو وارث ٿي وڃي، پاڪ ڪريم فرمان ٿا گهٻراء نه، اڄ کان بعد تنهنجو ابو مان محمد رسول الله آهيان. اهو ٻار وري پوئنا موٽيو ته کلندو وڃي پيو. ٻيا ٻار پڇن پيا، وڃين پيو روئيندو، هاڻي ڇو ٿو کلين؟ چي، ڇو نه کلان، منهنجو ابو محمد رسول الله آهي. حضرت قتاده چئي ٿو، اڃا ٿورو اڳي هلياسين، جهنگ اچي ويو. جهنگ ۾ جو پهتاسين، ڏٺوسين ته بگهڙا گاجون ڪندو اچي ٿو، گجگوڙ ڪندو ٿو اچي. مان عرض ڪيو، سائين! اهو بگهڙ انسانن سان وڙهندو آ، تان رستي کون هن پاسي ٿي وڃو، اوٽ ٿي وڃو، مان هيڏي اوٽ ٿي وڃان. اهو گاجيون ڪندو اچي ٿو، اهو سڌو رستي کان نڪتو هليو وڃي، وڙهي نه پئي اسان سان. فرمائن ٿا، قتاده! اهو بگهڙ وڙهڻ ڪونه اچي ٿو، اهو مان محمد جو ديدار ڪرڻ اچي ٿو. تڏهن خبر پئي آيو نبي سين جي پاڪ چهري ڏي نظر ڪندو ڪندو وري اهت منهن هيٺ ڪري پڇ لٽڪائيندو وري واپس هليو ويو. چئو ته منهنجي سهڻي سائين کي جهنگ جا جانور به سڃاڻن ٿا. تڏهن قرآن چئي ٿو، وما ارسلناک الا رحمة للعالمين. اي مهرباني ٿي سائين جي ڪري نه ته ٻا تون الله کان ڏاڍو ناهين. سڀ کان ڏاڍو ڪير آ ٻا؟ زور سان ڳالهاء. ڏٺو نه مينهن اڳي به ڪيترا مينهن وٺا وڏا ٻڌائن ٿا پر اسان جي به ڪجهه سانڀر ۾ آهي ته 76 ۾ 1976 ۾ 24 ڏينهن مينهن وٺو هو پر ائين لڳاتار نه هو ائين ڍر ڍر سان اچي پيو. 95 ۾ 14 ڏينهن. هي مينهن ٻن مهينن کان وڌيڪ هليو. اهو رب سائين توهان کي ڏيکاري ٿو ته منهنجي طاقت سڀ کان وڏي اٿو. بنگلن وارا به پريشان آ ته الائي ڪري نه پوندو بنگلو. او آر سي سي شتين وارا پريشان ٿي ويا. الله کان ڪوئي ڏاڍو ڪونهي وڪو. تڏهن الله سائين قرآن پاڪ ۾ سڀ انسانن سان ڳالهايو آ. اتي بيان ڪندي فرمائين، يا ايها الناس انتم الفقراء الي الله والله هو الغني الحميد. اي انسانؤ! توهان سڀئي مان رب جا محتاج آهيو. الله ڪنهن جو به محتاج ناهي. اوا تان اسان ڪمزور هون، هيڻا هون، خلق الانسان ضعيفا، قرآن جا لفظ الله انسان کي پيدا ڪيو آ ته هيڻو ڪري پيدا ڪيو آ، ڪمزور ڪري پيدا ڪيو اٿئين. الله فرمائي ٿو مان رب بي پرواهه آهيان. منهنجي اهڙي بي پرواهي اٿو جو توهان جو عقل به ڪم نه ڪندو، توهان جو دماغ به ڪم نه ڪندو. منهنجي اهڙي بي پرواهي اٿو جو ان يشاء يذهبڪم ويات بخلق جديد. مان رب چاهيان توهان تي ڪاوڙجي پوان، رات جو رات ۾ توهان سڀني کي ختم ڪيان. ويات بخلق جديد، صبح ٿئي وري ٻي مخلوق آڻيان، وما ذلک علي الله بعزيز، مان رب کي اها ڳالهه ڏکي ڪونهي ڪا، رات جو هڪڙا انسان وڃن ختم ٿي صبح جو ٻين کي آڻيان، منهنجي آڏو ڪا دير ئي ڪونهي ڪا. رات هڪڙي ۾ ختم ڪري سگهي ٿو. پوء توهان اسان کي ڪهڙي طاقت آ وا؟ اچون الله جي دروازي تي، سڏيون پنهنجي مالڪ الله کي، ڪهڙن گناهن تي پشيمان ٿيون، توبه ڪيون، دروازا کليل اٿو، بند ڪونهن توبه جا، اچو الله جي دروازي تي. مان هڪ حديث پڙهي، ڪجهه ان ۾ به نصيحت جون ڳالهيون آهن ۽ وعظ ۽ نصيحت جو مطلب آ ٻڌي عمل ڪيو. اهي مختلف موضوعن تي اڄ الله جي ٻانهڙي مغفور ۽ مرحوم حاجي محمد يعقوب الله ان جي قبر تي ڪروڙها رحمت فرمائي. زور سان ته آمين چئو. ان جي خيرات في سبيل الله ايصال ثواب جي لاء وري قرآن پاڪ جو وعظ به الله ان جي قبر تي رحمت جا فيصلا فرمائي. پر جيڪي به مسلمان دعا گهرندو تان جي کٽندي ڪو نه. الله انهن جي به قبرن تي رحمت فرمائي. انهن جي قبرن کي ڪشادو ڪري جنت جي باغن ۾ باغ فرمائي ۽ حساب جي آساني فرمائي. اهي لفظ چوندا ڪيو، وحاسبهم حسابا يسيرا رب انهن سان حساب جي آساني ڪر. دعا گهرندين دعا الله قبول ڪندو آ. ڪڏهن به دعا واپس نه ڪندو آ. ته مان ڪجهه نصيحت جون ڳالهيون عرض ڪندي محترم سائين مولانا حافظ غلام مصطفيٰ صاحب ويٺو آ. مان اها حديث جي ڪجهه تشريح ڪري پنهنجي وعظ کي بند ڪندم. نبي سائين صلّي الله عليه وسلّم فرمايو، سياتي علي الناس زمان، منهنجي امت تي اهڙو زمانو ايندو جو يحبون الخمس وينسون الخمس، پنجن شين سان محبت ۽ پيار ڪندا ۽ پنج شيون وساري ڇڏيندا. گهڻيون ابا پنجن شين سان محبت ۽ پيار ڪندا ۽ پنج شيون وساري ڇڏيندا. ان حديث ۾ نبي سائين اهي سڀ شيون ٻڌايون. پهرين نمبر تي فرمايو يحبون الحيات وينسون الموت حياتيء سان زندگيء سان محبت ۽ پيار ڪندا پر موت کي وساري ڇڏيندا. اڄ موت ياد ئي ناهي. هر ڪو چوندو وتندو آ، ٻيا مرن ٿا، اسان ٿورائي مرنداسين. ابا سڀني کي مرڻو اٿو. ڇو ته رب سائينء قرآن پاڪ ۾ فيصلو ڪيو آ. دنيا فيصلا ڪري گهٽ وڌ ٿي سگهندا آهن پر الله جو فيصلو گهٽ وڌ نه ٿيندو آ. ڪاٿي بيان ڪندي فرمائين ڪل من عليها فان ويبقيٰ. ويبقيٰ وجه ربک ذو الجلال والاڪرام فبأي آلاء ربڪما تڪذبان. جيڪو دنيا ۾ آيو آ سڀني کي فنا ٿيڻو آ. هي ماڳ ڪنهن جو به ڪونهي ڪو. زمينن جا مالڪ هليا ويا هٿين خالي هليا ويا. بنگلا ڇڏيون هليا ويا. حياتيء سان محبت ۽ پيار ڪندا موت وساري ڇڏيندا. ٻئي نمبر تي يحبون الدنيا وينسون الاخرة دنيا سان ته محبت ۽ پيار ڪندا پر آخرت وساري ڇڏيندا. آخرت ياد ئي ناهي. قرآن پاڪ جا ڏهه سيپارا. پويان تان پڙهو معنيٰ ڪيو نه سڄي قيامت لکي پئي آ پر ڪو اها معنيٰ ئي نه سمجهي دنيا جي هوشياري آهي دين ۾ هوشياري ناهي حقيقت آ نه ڀا دنيا مون ڪو ڪنهن کون پئسو نٿو کسي سگهي ۽ دين لاء چوي مان ته اڻ ڄاڻ آهيان ابا ڄاڻ رک نه دين جي جيڪا اڳتي ڪم اچئي. آخرت ياد ئي ناهي. ٽئين نمبر تي فرمان ٿا يحبون المال وينسون الحساب. مال سان ته محبت ۽ پيار ڪندا پر حساب کي وساري ڇڏيندا ته الله وٽ حساب ڏيڻو آ. ذري ذري جو حساب ڏيڻو اٿو. متان ڪو ائين چوي ٺهيو مان کائي ويم. ڪير پڇا ڪندو هضم ٿي وئي. رب وٽ هر شيء ڏيڻي پوندو. هت هاضمو ٿيندو اتي نه ٿيندو. حساب وساري ڇڏيندا. چوٿين نمبر تي فرمايو يحبون القصور وينسون القبور بنگلن ۽ محلاتن سان ته محبت ۽ پيار ڪندا پر قبرن کي وساري ڇڏيندا. آهي نه ڀا قبرستان کان لنگهيو ويندو دڙڪي به نٿي اچي. سومراڻي شريف ۾ پڙهندا هئاسي، قبرستان ڏي وياسي، هڪڙي پٽي لکيل ملي، جنهن تي فارسي ۾ لکيل هو ته ايا غافل بگورستان گذر ڪن، ايا غافل بگورستان گذر ڪن، مقام منزل خود را نظر ڪن. او بي خبر انسان! قبرستان کان لنگهيو ٿو وڃين، هيڏي به نظر ڪر ته هڪ ڏينهن مان کي به ته هتي ضرور اچڻو آهي. ايڏهين خيال ئي ناهي. اڄ ذري مٽي جي نٿا سهي سگهون، سڀاڻي مڻ مٽي جا پوندؤ. عزيز ئي وجهي ايندا، ٻيا به نه. اڃا زور ڏيندا، مضبوط ڪندا، نڪري نه سگهي. وري ڪنهن الله واري ستين ماڙ ۾ رهڻ واري کي هڪل ڪري لفظ چيا ته الا يا ساڪن القصر المعليٰ الا يا ساڪن البيت المعليٰ ستدفن عن قريب في التراب او ستين ماڙ ۾ رهڻ وارا اهو وقت ياد ڪر مري ويندين ان ماڙي ۾ دفن نه ڪندئي وري به توکي مٽي ۾ ئي دفن ڪندا. پر ماڻهو سوچي ڪو نه، گهڻا ته ٻوڙا ٻڌن ڪو نه. حديث جا لفظ آهن، ڪنهن الله واري بيت ۾ ٺاهيو آ، له ملڪ ينادي ڪل يوم، له ملڪ ينادي ڪل يوم. لدو للموت وابنو للخراب هڪ الله جو ملائڪ آ جيڪو سڄو ڏينهن جو بيٺو سڏ ڪندو آ ائين چوندو آ ته لدو للموت تون ته موت کي ويجهو ويٺو آن وابنو للخراب اڳتي ويراني ٿي ان جي لا ڪو بندوبست ڪيون آ پر ٻوڙو ٻڌي ئي نه. بنگلن محلاتن سان ته محبت ۽ پيار ڪندا پر قبران وساري ڇڏيندا. پنجين نمبر تي سائين جن فرمائن ٿا يحبون المخلوق مخلوق سان اولاد سان دوستن سان ته محبت ۽ پيار ڪندا وينسون الخالق الله خالق کي وساري ڇڏيندا. الله ياد ئي ناهي. ابا الله کي ياد نه ڪندين الله توکي به ياد نه ڪندو. تون ياد ڪندين توکي به ياد ڪندو. الله کي ياد ڪيو ياد ڪرڻ جو اهو ئي آ. الله جو ذڪر ڪيو ڪلمو پڙهو الله جو قرآن پڙهو الله جي نماز پڙهو اهو الله جو ذڪر اٿو اهو ڪندؤ نه الله توهان کي به ياد ڪندو سڪون ۾ گذاريندؤ. پر جي توهان ان کان منهن موڙيندؤ. رب سائين جو قرآن ٿو چئي فمن اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ قال رب لم حشرتني اعميٰ وقد ڪنت بصيرا. قرآن چئي ٿو جنهن منهنجي ذڪر کان، قرآن کان، منهنجي ڪلمي کان، منهنجي نماز کان منهن موڙيو، رب سائين ٿو فرمائي. قرآن پاڪ جا لفظ آهن، رب سائين فرمائي ٿو، مان انهي کي دنيا ۾ هڪڙي سزا ڏيندم، اها اها سزا ته ان جي روزي کي مان الله تنگ ڪري ڇڏيندس. روزي تنگ کان مراد اها نه اٿو ته بکيو رهندو، کائيندو به ڍؤ تي پر ان کي سڪون نه ايندو، سڪون هليو ويندو ۽ قيامت جي ڏينهن. ونحشره يوم القيامة اعميٰ. قيامت واري ڏينهن اٿندو ته انڌو ۽ نابينو ٿي ڪري اٿندو. هيڏي ڪنڌ هڻندو نظر نه پوندي، هيڏي ڪنڌ هڻندو نظر نه پوندي، چوندو رب مان ته دنيا ۾ ڏسندو هوم، اڄ مان کي انڌو ڪري ڇو اٿاريئي؟ رب ڳالهائيندس، قال ڪذالڪ اتتک آياتنا فنسيتها وڪذالڪ اليوم تنسيٰ قرآن ٻڌائڻ وارا توکي قرآن ٻڌايو فنسيتها تو وساري ڇڏيو اڄ مان رب توکي وساري ڇڏيو آهي. رب وساريو ڪجهه نه بچيو. ٻيلي حياتي ۾ زندگي ۾ عمل ڪيو، سٺا ڪم ڪيو، نيڪي جا ڪم ڪيو، اهي ئي توهان اسان سان گڏ هلندا، باقي ڪا شيء نه هلندؤ. مان رب کان دعا گهرندم، الله ان ٻانهڙي تي رحم ۽ ڪرم فرمائي، حاجي محمود يعقوب تي، الله ان جي قبر کي جنت جي باغن مان باغ فرمائي، حساب جي آساني فرمائي، پر سڀني جي لاء دعا گهرو، الله تون سڀني جي حال تي رحم فرما، پنهنجي ٻاجهه فرما، الله سائين مون کان جيڪي لفظ چورايا، الله منهنجا به قبول فرمائي. هاڻي حضرت سائين مولانا حافظ غلام مصطفيٰ صاحب بيان ڪندو، مختصر مختصر انداز ۾، الله سائين سڀني جي حاضري قبول فرمائي. مهراڻ سائونڊ پنوعاقل.